بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان المجلس 22، الدرس 45. هيا هلتنيو مجلس في الاجتهاد في العشر الأواخر وليلة القدر. مجلس يمداسسو في الاجتهاد تقلن الناس قرأتن بتملكته في العشر الأواخر مترشوتو عصروتو قناتوتو استمالتنو رمضان مترشوتو عصروتو قناتوتو اجتهاد مادرك تقل مادرك عبادة بمسرات بتاقلن بتملكتنا وليلة القدر ليلة القدر بتملكته يمداسس هنا رئيسنا. الحمد لله عالم السر والجهر وقاصم الجبابرة بالعز والقهر محصي قطرات الماء وهو يجري في النهر وباعث ظلام الليل ينسخه نور الفجر موفر الثوابت للعابدين ومكمل الأجر على عالم بخائنة الأعين وخافية الصدر. الحمد لله قال الله سبحانه وتعالى يقبو عالم السر والجهر قلتنم دبقنم تنقو يميوك لهونو جيتا عالم السر دبقنم مسترنم أواكي لهونو جيتا والجهر قلتنم أواكي لهونو جيتا الله سبحانه وتعالى مسجنا يقبو وقاصم الجبابرة أمبا جننوتن سواري لهونو جيتا وقاصمي سواري لهونو جيتا الجبابرة أمبا جننوتن بالعز بهيالنتنا والقهر بالعز بأشنافنتنا والقهر بهيالنتو أمبا جننوتن سواري يمي سبابر لهونو جيتا مسجنا يقبو قاصم بلو مالت يمي سبابر سباري مالتنو الجبابرة أمبا جننوتن بالعز بهيالنتنا والقهر بأشنافنتو محصي قطرات الماء يوهان تبتاوش نتبتاوش بذاتاتشون بقطر يمي قدب يهون جيتا مالتنو محصي بقطر يمي درسبت يهون جيتا بقطر يهن ያለው ብሎ መገደብ የሚችል ጌታ قطرات الماء يوهان ነጠብጣቦች ጠብታዎች وهو يجري በሚፈስ ጊዜ في النهر በጅረቶች ላይ በፈሳሽ ውሃዎች ላይ በጅረቶች ላይ ውሃ በሚፈስ ቁጥር ቀጠራቶች የውሃን ነጠባጥቦች ወይም ጠብታዎች ነጠብጣቦች የውሃን ነጠብጣቦች ወይም ጠብታዎች ብዛት በቁጥር መገደብ የሚችል የሆነ ጌታ አላሁ አክበር። ሙህሲ ቀጠራት الماء የውሃን ነጠብጣቦቹን ጠብታዎቹን وهو يجري في النهر በፈሳሽ ውሃ ላይ እየፈሰሰ ያለ ማለት ይሄን እያንዳንዱ ጠብታ የውሃውን ጠብታና ነጠብጣቦች ጠንቅቆ በቁጥር የሚያውቅ የሆነ ጌታ ምስጋና ይገባው። وباعث ظلام الليل ينسخه نور الفجر وباعث ظلام الليل يليلتن ጨለማ የሚልክ ለሆነው ጌታ باعث ማለት የሚልክ የሚቀሰቅስ ማለት ነው። የሌሊቱ ጨለማ እንዲመጣ የሚቀሰቅሰውና የሚልከው አላህ Subhanahu Wa Ta'ala ነውና የሌሊቱን ጨለማ የሚልክና የሚቀሰቅስ የሚያንቀሳቅስ ለሆነው ጌታ ينسخه የሚሽረው ሲሆን نور الفجر የፈጅር ብርሃን ማለት ነው። የጎህ ብርሃን የሚሽረው ሲሆን የሌሊትን ጨለማ የሚቀሰቅስና የሚልክ የሆነ ጌታ ምስጋና ይገባው። የሌሊት ጨለማ እንደሚታወቀው አላህ Subhanahu Wa Ta'ala ጨለማው እንዲመጣ ያደርጋል። ከዛም የፈጅር ኑር ብርሃን
ገልጸስ ያደርገዋል ይሽረዋልና ማለት ነው ጨለማው ይጠፋል ብርሃኑ ይመጣልና موفر الثواب للعابدين ومكمل الأجر موفر الثواب ثوابا يميابزا يهونا من دان يميابزا يهونا للعابدين الله سبحانه وتعالى يميجزوت له نتبارك ومكمل الأجر أجرات شونن يتموالى يميادرق له نجتا موفر الثواب ثوابا من دان بزو يميادرق يتموالى يميادرق للعابدين الله الذي يجزو السوج ومكمل الأجر من داشونن مولو يميادرق له نجتا العالمي انكو يميوق له نجتا مسجنا يقبو بخائنة الأعينين يعينوشن كدات مالتهم عينوش كداتنيا بميهونو بزدزي سو آيائنم بلو يتلايو وانجل يهونو نقروشن بيملكتو بزي ያን ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ይመለከታል ያውቃል ማለት ነው العالمي የሚያውቀው ጌታ بخائنة الأعين የአይኖችን ክህደትና وخافية الصدر ልቦች የሚደብቋቸውን ሚስጥራት ጠንቅቆ የሚያውቅ ለወሎ ጌታ ምስጋና ይገባው ሰዎች ማንንም የሚመለከተን የለም ብለው نعم አይኖች ክህደት በሚፈጽሙ ሰዓት ሸሪዓ የከለከለውን ነገር በሚዳፈሩ ሰዓት አላህ Subhanahu Wa Ta'ala ግን ጠንቅቆ ያውቃቸዋል ያውቃቸዋል ማለት ነው እንደውም ለዘመናት ለረጅም ጊዜ ልቦች የሚደብቋቸው ሚስጥሮች አሉ ይፋ እንዳይሆኑ አደባባይ ላይ እንዳይወጡ ማንም ሰው እንዳይሰማቸው ለዘመናት የሚደብቋቸው ሚስጥራቶች አሉ እነኛን ሁሉ ጠንቅቆ የሚያውቅ የሆነ ጌታ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከአላህ የሚደበቅ የሚሰወር ምንም ነገር የለምና ማለት ነው ከሰዎች ግን ነዓም ልትደበቅ ልትሰወር ትችላለሽ خائنة الأعين የአይኖችን ክህደት ጥንቃቄ ማድረግ አለብን ሸሪዓ የከለከለውን ነገር ማንንም አያየኝም ብለህ አትዳፈር አላህ Subhanahu Wa Ta'ala እየተመለከተ ነው ያለው خالق السماوات والأرض وما بينهما ሰባት ሰማያትን ምድርን በመካከላቸው ያለን ፍጡራን ሁሉ የፈጠረ የሆነው ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala እየተመለከተ የምታደርገውን ድርጊት እያየህና የሚያውቅ መሆኑን መገንዘብ አለብህ ማለት ነው ሴቶች ናም ካለፉ በኋላ የሚመለከቱ ወንዶች ሊኖሩ ይችላሉ ወንዶች ካለፉ በኋላ ዞር ብለው የሚመለከቱ ሴቶች ሊኖሩ ይችላሉ ታገባቸው ግን አንገታቸውን አቀርቅረው ደፋ አድርገው ሊያልፉ ይችላል አይደለም ይሄ የአይን ክህደቶች نعم በተለያየ ቦታ ላይ በመስኮት ሊሆን ይችላል በር ከፍቶ ሊሆን ይችላል በተለያየ ቦታ ላይ ሰው አያየኝም ብሎ የአይን ክህደት የሚፈጽም ሰው አለና ያን ሁሉ አላህ ጠንቅቆ የሚያውቅ የሆነ ጌታ ነው حرام የተደረገበት ነገር አትመልከች ነው شمل برزقه جميع خلقه فلم يترك النمل في الرمل ولا الفرخ في الوكر أغنى وأفقر وبحكمته وقوع الغنى والفقر شمل أكتت برزقه بسسايو أكتت جميع خلقه باتقلي فطران الهلوم فلم يترك النمل قندان انقوى التواتم الله سبحانه وتعالى في الرمل عشواوس يمتقن يهونة قندان عشواوس يمتقن يهونة قندان التواتم ولا الفرخات ጫጩትንም አልተወም في الوكر ጎጆስ የሚገኘውን ጫጩትንም አልተወም አላህ Subhanahu Wa Ta'ala ሲሳያቸውን ይለግስላቸዋል ማለት አላህ Subhanahu Wa Ta'ala በሲሳዩ ሸሚለ ሁሉንም አካቷል ሁሉንም አቀፍ በሆነ መልኩ ማለት ነው جميع خلقه በአጠቃላይ ፍጡራን ሁሉ فلم يترك النمل ጉንዳንን እንኳን አልተዋትም في الرمل عشواوس يمتنور يهونችን ጉንዳን አልተዋትም ولا الفرخ የአዋፋት ጫጩቶችንም አልተዋቸውም في الوكر በራሪዎች ጎጆ አላቸው ልጆቻቸውን እንቁላላቸውን ናም ይጥሉና ጫጩት የሚፈለፍሉበት የሆነ ወክር ይባላል ጎጆ ማለት ነው እነዚህ ትናንሽ ከሆኑ ጎጆዎች ውስጥ የሚገኙ የሆኑ አዋፋት ጫጩቶችን እንኳን አልተዋቸውም አላህ Subhanahu Wa Ta'ala እዛው አሉበት ጎጆአቸው ውስጥ ሲሳያቸውን የሚለግስላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ስለሆነ ማለት ነው
أغنى الله هبتم درجة وأفقر الله الدهم درجة كثير هبتم درجة كثير دها درجة وبحكمته الله سبحانه وتعالى بسبب نعم وقوع الغنى والفقر بالله سبب وقوع الغنى هبت يمكستهم والفقر دهنة يمكستهم بالله سبحانه وتعالى سببنا ما نمسو سلو الدنيا هبتاو ليون يشلم دها ليون يشلم مالته بالله سبحانه وتعالى سبب بحكمة الله وقوع الغنى هبت يمكستهم بالله سبحانه وتعالى سببنا والفقر دهنة بالله سبحانه وتعالى سببنا مالتهم وفضل بعض المخلوقات على بعض حتى أوقات الدهر وفضل الله أبلا لك بعض المخلوقات فطران كفل على بعض بكفل لي أسبلت الله سبحانه وتعالى حتى أوقات الدهر جيزيوت سنقا سايكرو كجيزيوت يالو أوقات ساعات سنقا وقت سايكرو الله عز وجل كفل بكفل لي أبلا لك بدهر بجيزيوت يالو أوقات وقت سايكرو أبلا قال الله ليلة القدر خير من 1000 شهر ليلة القدر نقول له يمي وسنبات يهونتشو ليلة وين ليلة القدر نعم أجيب وتام يلا تج يهونتشو ليلة خير بلاتنات من 1000 شهر كأندشي وراتنا كأندشي ورات تلك اللج تبلت اللج كأندشي ورات تبلت اللج تلك اللج عندي شهور يعني 1000 شهر تعادل تقريبا 83 سنة 83 عامت أكبابي يهونال عندي شهور مالك بديت لليت وسط يمسروا ملكام سراوج ك83 عامت يبلت المرض عندي سو ب83 عامت وسط كميسراو سرا كله بدرجة يبلت بديت لليت وسط يمسرا ملكام سرا مالتنا أحمده حمدا لا منتهى لعدده الله ما مقصن أمقصوا اللون لا منتهى مترشا إلى اللو سهون لعدده لقطرو مترشا إلى اللو بون ملك الله سبحانه وتعالى أمقصوا اللون وأشكره أمسجنوا له شكرا ما مسجننا أمسجنوا له يستجلب المزيد تجمار يمي قوتتنا يمي مطايهون ما مسجن أمسجنوا له من مدده كالله إرداتا ملك كالله إرداتا تجماري يمي مطايهون ما مسجن أمسجنوا له الله يستنين يمي كنس بجسايهون عندهم تجماري يمي أكلنا تجماري يمي مطايهون ما مسجن أمسجنوا له وأشكره شكرا يستجلب المزيد تجماري يميامت هنا من مدده كالله سبحانه وتعالى إرداتا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة مخلص في معتقده كالله سبحانه وتعالى بحق يمين ملك عملاك يلم بيه يمسكر قال أسأل له لا شريك له أقار ودر يلش سوى الله سبحانه وتعالى شهادة مخلص الرد يا درجي هنا السو يمسكر قال أسأل لهم في معتقده بأمنة لي ابنته يلدفرس يلقواش يلتبكل يهونا الرد يا يهونا نعم شهادا يميست يهونا سو شهادة إنم أسأل لهم مالتنا شهادة مخلص نعم ده الله سبحانه وتعالى الرد يا يهونا مالتنا في معتقده يا مخلص يميات أرى مدنه يميات أرى هنا شهادة في معتقده ابنة لي ابنة يات أرى هنا ابنة يا لا دفرسنا يا لا قواشي هنا بتلاقي شرك بكوف نعم بتلاقي خرافات ابنة يا لا دفرسنا يا لا قواشي هنا سو مسكر له وأشهد أن محمدا عبده ورسوله الذي نبع الماء من بين أصابع يده صلى الله عليه وعلى أبي بكر صاحبه في رخائه وشدائده مسكر له أن محمد عبده يا الله أقل قينا التوبية ورسوله يا الله ملك تنيا من التوبية الذي يا ملك تنيا نبع الماء وها يمنت أسهل وها يفلك أسهل من بين أصابع يده እጆቻቸው ላይ በሚገኙ ጣቶች መካከል ማለት ከእጆቻቸው
ጣቶች መካከል ውሃ የመነጨበትና ውሃ የፈለቀበት ሲሆኑ እሳቸው የአላህ Subhanahu Wa Ta'ala አገልጋይና የአላህ መልእክተኛ ናቸው ብዬ የምስክር ቃል እሰጣለሁኝ وعلى أبي بكر صلى الله عليه وسلم يا الله صلاة ورد وعلى أبي بكر أبو بكر ملاي صاحبه بالجرات بهونت في رخائه بدلوتهم جزي وشدائده بمكراتهم جزي مرض بدلوتاتهم جزي بمكراتهم جزي بالدرباتهم بنبروت بأبو بكر لي يا الله صلاة ورد وعلى عمر بن الخطاب كهف الإسلام وعضبه وعلى عمر بن الخطاب بعمر بن الخطاب لا يا الله سبحانه وتعالى صلاة ورد كهف الإسلام لإسلام متجا واشاي هدو ملك عمر بن الخطاب رضي الله عنه كهف الإسلام لإسلام متجا واشاي هدونا وعضوبه لإسلام تنشاي هدو ملك عمر بن الخطاب لإسلام كهف نبر واشا إسلام النعم يتكلاكلوا لتسلونوا إسلام ودساتشو إنه يتطقع يادرقوا لإسلام تبقى يقوموا سلنبروا وعضوبه لإسلام تنشى نبروا مالتنا ثلاثوتين يفلمونا ثلاثوتين ينكتاكتوا سلنبرا رضي الله عنه وعلى عثمان جامع كتاب الله وموحده بعثمان الله يا الله سبحانه وتعالى صلاة ورد جامع كتاب الله يا الله سبحانه وتعالى كتاب عند لا يسبسبوا بهونوت وموحده الله سبحانه وتعالى نعم بابتئنة يملكنا وموحده يا الله كتاب عند يدربوا يهونوا مالتنا وعلى عثمان بعثمان الله يا الله صلاة رد جامع كتاب الله يا الله كتاب يسبسبنا وموحده يا الله كتاب عند يدربوا يهونوا مالتنا الذي توقعوا نعم قرآن بسبات قانقا بسبات لغة نو يوردونا የተለያዩ ቋንቋዎችን ያው በአረቦች ቋንቋ በተለያዩ ብሔሮች ቋንቋ እያጣቀሰ ይመጣ ነበር ቁርአን ማለት ነው ብሔሮች የተለያየ የሆነ ቋንቋ አላቸውና ማለት ነው እና ያን ሁሉ አንድ ላይ አደረጉና ዳን ሌላውን አቃጠሉት ማለት ነው ስለዚህ ቁርአንን ጃሚዕ አደረጉ አንድ ላይ የሰበሰቡ የሆኑት እና ወሙሂዲ አንድ ያደረጉ የሆኑት ቁርአንን ማለት ነው በሳቸው ላይ ይወረድ ከዛውጭ ያለው ቅራአት እንዳለ አቃጠሉት ከዛውጭ ያለውን ቋንቋ አቃጠሉት ማለት ነው ከዛ ያ እየተጻፈ ዓለም ላይ እንዲበተን ስላደረጉ ነው ዑስማን ረዲየላሁ ዐንሁ مصحف عثمان بمبال ميتوقع مالتنا وعلى علي كافر الحروب وشجعنها بمفرده بعلي لي الله صلاة ورد كافر الحروب طر لي ብቃት ያላቸው ሆነ ጦሮች ላይ በቂ ሆኑ ሌሎች እንዳይሳተፉ ራሳቸው ብቻ በቂ ሆኑ ማለት ነው ወሹጃኒሃ ጦር ላይ ጀግና ለሆኑ ሰዎች ሁሉ يعني ይበልጥ ጀግና የሆኑ ማለት ነው وعلى علي كافي الحروب وشجعنها حرب ላይ ጦር ላይ ጀግና በነበሩት ጦር ላይ በቂ በነበሩት علي ማለት ነው بمفرده ብቻቸውን وعلى آله وأصحابه المحسن كل منهم في عمله ومقصده وسلم تسليما وعلى آله النبي عليه الصلاة والسلام تكتاي وسلم وأصحابه ببال جراوتاتهم لي المحسنين بقوا يميسروا بهونت كل منهم كلاتهم يندلاتهم في عمله بميسروا سرنا ومقصده بميالمو نجر لي كلاتهم محسنون بقوا يميسروا يهونوا المحسنين كل منهم في عمله ومقصده وسلم تسليما يا الله سلام يورد باتشو إخواني ودموتي هو إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى في هذه العشر المباركة إتي يتبارك شوبه ونشو لليتوس ليلة القدر تقنيا التي بننين رمضان مترشا أسروتو قناتوت وس يتباركوا بونت قناتوت وس ليلة القدر تجنيالك التي يأتي ليلة القدر شرفها الله سبحانه وتعالى يلاقاتي هناك على غيرها كليلة شمان كليلة لليتوتش ليلة القدر الله نعم كبر ستواتان ألقواتان الصام إيش يتكبرت هناك لليت يميد جنوباتشو يهونو لليتوتش ناتشو أنني أسرت شمانتنا ومن على هذه الأمة بجزيل فضلها وخيرها ومن
الله عز وجل يلقى سبات يهونك للتلج على هذه الأمة بدت أمري بجزيل فضلها وخيرها بركات يهونة الرفاتنا بركات يهونة خيراتان ملكام نجران لذت أمة يلقى سبات يهونة للت يمتجني باتشو يهونو قناتوች ናቸው እነኚህ አስሮቹ ቀናቶች جزيل مالك كثير ماته بجزيل فضلها يلتين يليلة القدر طرفاتان ببزات يلقى ثبت يوننو لذت أمة وخيرها خيراتان مال الملكام نقرام مالته أشهد الله بفضلها في كتابه المبين أشهد الله قلت أدرقوان يعني شهر ونوها مالته الله سبحانه وتعالى قلت أدرقوان بفضلها ليلة وين كف أدرقوان بفضلها للجن ليلة القدر طرفاتان في كتابه المبين قلت بونو قرآن واستمرت قلت بونو قرآن وست الله سبحانه وتعالى قلت أدرقوان ليلة القدر درجوان بتملك جمالت أشاد بمعنى شهر ورفع عمله فقال تعالى الله عز وجل عند القلب إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين إنا أنزلناه قرآن أوردناه في ليلة مباركة بتباركت شو ليلة وسط قرآن أوردناه إنا كنا إننا منذرين አስጠንቃቂዎች ነንና የሰው ልጆችን ምን ጊዜም ዘወትር አስጠንቃቂዎች ነንና በተባረከችው ሌሊት ውስጥ ቁርአንን አወረድ ነው ይላል የተባረከችው ሌሊት ማነች ለይለቱል ቀድሪ አላሁ አክበር فيها በርሷ በዚህ በተባረከችው ሌሊት ውስጥ ይፍረቁ ግልጽ ይደረጋል ኩሉ አምር ነገሩ ሁሉ ግልጽ ይደረጋል ሐኪምን የተወሰኑ ነገሮች ሁሉ በጥናት ረቂቅ በሆነ መልክ በተሟላ መልክ የተወሰኑ ነገሮች ሁሉ ግልጽ ይደረጉባታል ሁሉም ነገር የሚወሰንባት ሌሊት ስለሆነች ማለት ነው ሲሳዮች የሰው ልጆች አጃሎች እድሜያቸው ማለት ነው ኸይር ነገር ሸር ነገር ማንኛውም ነገር ፍጹም በሆነ መልክ የሚዋቀርባት የሚወሰንባት ከዓመት ዓመት ማለት ነው የሚወሰንባት ሌሊት ስለሆነች فيها በዚች ሌሊት ውስጥ ማለት ነው በዚች ሌሊት ውስጥ ይፍረቁ كل أمر ነገር ሁሉ ግልጽ ይደረጋል በዚች ሌሊት ነገር ሁሉ ግልጽ ይደረጋል ሐኪምን የተወሰኑ ነገሮች ሁሉ በዚች ሌሊት ግልጽ ይደረጋሉ በዚህ ሌሊት ውስጥ እያንዳንዱ ማንኛውም ነገር ግልጽ የሚደረግባት የሆነች ሌሊት ነች الله سبحانه وتعالى يفصل كل أمر محكم من عنده يعني كسو كالله ذن يهونا محكم يهونا رقيق بهونا ملك نعم قراءات بتبك ملك فصوماوي بهونا ملك ነገሮች ሁሉ ግልጽ የሚደረጉባት የሆነች ሌሊት ነች ማለት ነው يفصل كل أمر محكم يتعلق بالأرزاق والأجال وغيرهما مما يحدثه الله تلك السنة بذلك ليلة وسط الله سبحانه وتعالى بقطعي ዓመት የሚከሰትን ነገር ሁሉ በአጠቃላይ ግልጽ የሚያደርግበት ነው كلوح المحفوظ نعم تليتو بكتباوች نعم ጻፊ የሆኑ መላእክቶች አሉ ወደ እነሱ የሚተላለፍበት የሆነ ሌሊት ነው ማለት ነው لوح المحفوظ ላይ የተጻፈው ወደ نعم ከተባ ጻፊዎች አሉ በእነሱ ወደ እነሱ እንዲተላለፍ የሚደረግበት በቀጣዩ ዓመት ከዚህ ከሌሊቱል ቀድር ቀጥሎ ቀጣዩ ሌሊቱል ቀድር እስከሚመጣ ድረስ የሚሞቱ ሰዎች ስም ዝርዝራቸው ይወጣል ማለት ነው ሱብሃንአላህ እንዲሁ ደግሞ ሲሳያቸው
በዝርዝር ይወጣል ማለት ነው ለውሐል መሕፉዝ ላይ ተጽፎ የነበረው ማለት ነው በዝርዝር አዲስ ማውጣት ማለት ነው ኸይር ነገሮች ሁሉ ሸር ነገሮች ሁሉ የሚወለደው ሁሉ የሚታመመው የሚደህየው ሀብታም የሚሆነው የሚያገባው ሱብሃንአላህ ሁሉም በአጠቃላይ በዝርዝር ግልጽ ይደረጋል እቺ የተከበረች የሆነችው ሌሊት ማለት ነው ፊሃ በርሷ በዚች ሌሊት ውስጥ يفرق كل أمر يفرق ما بمعنى يفصل نعم قلت الدرجال بزبزر مالتنا حكيم بفتصم مالتنا فتصم بوانا ملك سرعات بتبك ملك يتوسنوا نجروا تلو قلت يدرجوا باتنا أمرا من عندنا كنا بوانا تئزاز أمرا تئزاز مالتنا من عندنا كنا بوانا تئزاز يلم يدرجوا الله سبحانه وتعالى سلوانا إنا كنا مرسلين إنيانا مرسلين ملائكتين لاكي وشنلا إنيا ملائكتين لاكي وشنلا رحمة من ربك إهم ملائكتين ملاك كجيتا بوانا إذنت شروتين كجيتا بوانا إذنت شروتا ملائكتين لكن نرى الله سبحانه وتعالى إنا كنا نن مرسلين ملائكتين لاكي وشنن رحمة من ربك كجتا بونا شروتا ملائكتين ملاكاتشو كالله سبحانه وتعالى بونا شروتا لو يمين لاكوتنا مالتنا إنه رسول الله هو السميع العليم سميع أواكم يونا كيتانونا رب السماوات والأرض وما بينهما الله سبحانه وتعالى يسمى سمايات جيتانو والأرض يبدرم جيتانو وما بينهما بمكاكلات شو يالو فطران جيتانو الله سبحانه وتعالى إن كنتم كوناتو إن كنتم موقنين سنؤمنت كالاتو نقروا يهنو ترادج الله سبحانه وتعالى يسمى سمايات يسمى مدر بمكاكلات شو يالو فطران هلو جيتا الله بتشان لمن لك بحق ممن لكهم ارسو بتشان إن كنتم كوناتو موقنين سنؤمنت كالاتو نقرون إهني مثلا بزملك ترادوتنا لا إله إلا هو كرسوك الله سبحانه وتعالى بحق يمن لك أملاك يلم يحيي الله هياو يا درجة هياو يا درجة الله سبحانه وتعالى بشانه ويميت الله عز وجل يقدلان الله لموت يميابتو يميقدلو الله نو هياو يا درجة الله سبحانه وتعالى نو ربكم ورب آبائكم الأولين الله سبحانه وتعالى ربكم ينانتم جيتانو ورب آبائكم الأولين يقدمت عبات وتشاتهم جيتانو الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى ينانتم جيتانو يقدمت عبات وتشاتهم جيتا يهوننو الله عز وجل وصفها الله سبحانه إتشن ليلة القدر الله جلت أتبز القرآن سورة الدخان لاي بأنها أسواء مباركة يتباركة نتبلو لكثرة خيرها وبركتها خيرام بزوس الأولان بركام بزوس الأولان وفضلها درجام الجوة يلاك الأولان فمن بركتها كبركة مشاكل أن هذا القرآن قرآن المباركة يتبارك القرآن أنزل فيها بذلك للسوس الله لما جبنا جزء اندور زيادة الرجو بذلك بتبارك شو للسوس إيه بركة يلا يتبارك لمهما عنده مجلس قرآن بذلك يورد ما هو نومر بذلك بليلة القدر يورد ما هو نومر ووصفها سبحانه الله جلت بأنه يفرق فيها كل أمر حكيم يتوسنون قروا كله نعم فصل بهنا سرعة يتوسنون قروا كله قد يمدرقبت يملجبات يهونا تلاليس نسوله بأنه يفرق يملجبات فيها بوصلة كل أمر قروا كله حكيم فصل بهنا سرعة يتوسن يهونو نقرأ كله يميل ليبات يونك للكلو يعني يفصل ملكهم يفرق ملك يفصل يل ملك من اللوح المحفوظ يتأبك كهنو سلدا من اللوح كسلدا المحفوظ يتأبك كهنو سلدا
كلوح المحفوظ ማለት ነው ይለያል إلى الكتبة ወደ ጸሐፊ ወደ ሆኑት መላእክቶች ማለት ነው إلى الكتبة ጸሐፊ ወደ ሆኑ መላእክቶች ما هو የሆነ ሁሉ كائن የሚከሰት ሁሉ بالأمر الله سبحانه فالله سبحانه وتعالى تأذن የሚሆን ነገር ሁሉ في تلك السنة በዛች ዓመት ውስጥ ማለት ነው በዛች ዓመት ውስጥ የሚከሰት ነገር ሁሉ በአጠቃላይ ከለውሐ المحفوظ ይለይና ወደ ጸሐፊ መላእክቶች ይተላለፋል ማለት ነው من الأرزاق ሲሳዮችን በተመለከተ እያንዳንዱ ፍጡራን ሲሳዩ ለውሐ المحفوظ ላይ ተጽፏል ነገር ግን ለይለቱል ቀድር ስትከሰት ደግሞ በዛች ሌሊት ውስጥ ከለውሐ المحفوظ ይነሳና የአንድ ዓመቱ ማለት ነው ወደ ከተባዎች ወደ ጸሐፊ መላእክቶች ይተላለፋል ይሄ ነው وفقوا يتبالوا ማለት ነው من الأرزاق ሲሳዮች والآجال የተለያዩ የሆኑ አጃሎች እድሜዎች ማለት ነው የሰው ልጆች እድሜያቸው ማለት ነው በአጠቃላይ ማለት ነው አይና እድሜያቸው የሰው ልጆች በአጠቃላይ እንዲሁ ተመሳሳይ በሆነ መልክ ተለይቶ ይወጣል والخير መልካም ነገሮች ሁሉ والشر መጥፎ ነገሮች ሁሉ وغير ذلك ሌላም من كل أمر من يوم ነገር حكيم በፍጹም በሆነ ስርዓት የተወሰነ ነገር ሁሉ من أوامر الله ከአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዛቶች ማንኛውም ትእዛዝ ሁሉ የሚተላለፍባት ሌሊት ነች المحكمة የተዋቀሩ የሆኑ المتقنة ፍጹም በሆነ ስርዓት የተዋቀሩ የሆኑ የአላህ ትእዛዛቶች ማንም ሊደመስሳቸው ማንም ሊያፈራርሳቸው አላህ የወሰናቸው ውሳኔ ማንም ሊቀይረው ማንም ሊከልሰው ሊበርዘው በማይችል ፍጹም በሆነ ስርዓትና አወቃቀር አላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዛቶች አሉት እነዛ نعم كلوح المحفوظ ولا كتباዎቹ ወደ ጸሐፊዎቹ በዛ ዓመት ውስጥ የሚከሰተው ሁሉ የሚተላለፍበት ልዩ የሚለይበት የሆነች ሌሊት ነች التي هي ሌሊት ليس فيها عذرا التي هي يا الله سبحانه وتعالى محكمنا متقنا የሆኑ የአላህ ትእዛዛቶች ማለት ነው التي لا الله ትእዛዛቶች ማለት ነው ሙህከማ የሆኑና ሙትቀና የሆኑ ሙህከማ ብሎ ማለት በቃ ስርዓቱን በጠበቀ መልክ የተዋቀረ ማለት የማይፈራርስ ማለት ነው ሙትቀና ማለት ደግሞ ፍጹም በሆነ መልክ ስርዓት ይዞ እንዲጓዝ ያደረገው የሆነ ጌታ ማለት ነው ያን ትእዛዙን ማለት ነው ለምሳሌ በአሁኑ ዓመት በቀጣዩ ዓመት ማለት ነው በለይለቱል ቀድር ይወሰናል نعم ይለያል እገሌ ይሞታል ተብሎ ከሆነ نعم መሞቱ አይቀሬ ነው ማለት ነው ለምን የአላህ ትእዛዝ ሙህከም ስለሆነ የአላህ ትእዛዝ ሙትቀን ስለሆነ ፍጹም በሆነ ስርዓትን በጠበቀ መልክ የተወቀረና የሚወሰን ነገር ስለሆነ ማንም ሊደመስሰውና ሊያፈርሰው ስለማይችል ነው المحكمة المتقنة የተባለው ማለት ነው التي እነኔ አላህ ትእዛዛቶች محكمة متقنة የሆኑት ليس فيها በውስጣቸው የሌለ ሲሆን خلل እንከን የሚባል ነገር የሌለ ሲሆን ولا نقص ጎደሎ የሚባል ነገር የሌለ ሲሆን ولا سفه ነውርና ሞኝነት የሚባል ነገር የሌለበት ሲሆን በጥንቃቄ ስለሆነ ነገር ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala የሚያከናውነው ማለት ነው ولا باطل የሚባል ነገር ሐሰት የሚባል ነገር የሌለበት ሲሆን ስለዚህ የአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ በአጠቃላይ ሙህከማ ነው ማለት ነው متقنا ነው ማለት ነው ذلك تقدير العزيز العليم يهكو تقدير العزيز هيال የሆነው ጌታ ውሳኔ ነው العليم አዋቂ የሆነው ጌታ ውሳኔ ነውና هيال የሆነው ጌታ የሚመጥነው የሚለካውና العليم ሁሉ ነገር ጠንቅቆ የሚያውቀው ጌታ የሚመጥነውና የሚወስነው ስለሆነ ማለት ነው وقال تعالى فكتب القرآن قال الله سبحانه وتعالى እንዲህ ይላል إنا أنزلناه في ليلة القدر قرآن أوردنا إنا في ليلة القدر الجد بتلاقتنا بتكبرتشو لريتو سلام نعم الجد
በተላቀችውና በተከበረችው ሌሊት ውስጥ ቁርአንን አወረድነው ይላል። ወይም ነገሮች ሁሉ የሚወሰኑባት በሆነችው ሌሊት ውስጥ አልቀድር የሚለው አንደኛ ለራሷ እጅግ በጣም የላቀች ማለት ነው ሌሊቷ፣ ወይም ደግሞ ነገሮች ሁሉ የሚወሰኑባት። ወማ አድራከ ማ ለይለቱል ቀድር ምን የምታውቀው ነገር አለ? ወማ አድራከ ምን የምታውቀው አለ? ማ ለይለቱል ቀድር ስለ ላቀችው ሌሊት የነገሮች ሁሉ መወሰኛ ስለሆነችው ሌሊት ስለ ለይለቱል ቀድር ምን የምታውቀው ነገር አለ? ለይለቱል ቀድር ነዓም እቺ የላቀችው ሌሊት ኸይሩን ትልቃለች ትበልጣለች ሚን አልፍ ሸህርን ከአንድ ሺህ ወራት ትበልጣለች አላህ ሱብሓነሁ ወተዓላ። አንድ ሌሊት ከአንድ ሺህ ወራት አላሁ አክበር። አንድ ሌሊት ከ83 ዓመት ትበልጣለች ማለት የአንድ ሰው እድሜ በተለይ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ኡማ እድሜ ከ67 እስከ 80 ነው። ከአንድ ሰው እድሜ ማለት ነው። አንዷ ሌሊት ከአንድ ሰው እድሜ ትበልጣለች ማለት ነው። ሱብሃንአላህ ما أعظم شأنها ليلة القدر خير من ألف شهر كأنت في وراء كثمانية آمت بلي نتشي كثمانية آمت تلك التشي بذيش دليتوس يمسر خير نجر ملكام نجر بثمانية آمت وس كمسرون ملكام سراوش تبلت التي بدرجة مرس تنزل الملائكة ملائكة وردالو والروح منفس جبريل يوردال فيها برساوس بذيش دليتوس سبحان الله ملائكة ودا مدر يوردالو والروح منفس جبريل يوردال فيها برساوس ودا مريت يوردالو مالتنا بإذن ربهم بجتاكوا الله سبحانه وتعالى فقط بليلة القدر ودا مدر يوردالو ملائكة جبريل مسايكر بإذن ربهم بجتاكوا فقط من كل أمر الله يوصل الله شو النجار كله يزوم مالتنا ودا مدر يوردال الله يوصلنا النجار كله يزوم ودا مدر يوردال مالتنا سلام يسفنبات لليتنج سلام يسفنبات لليتنج هي يجلليت سلام يسفنبات لليتنج على الله سبحانه وتعالى حتى مطلع الفجر وهو استقدس سلام يسفنبات يهونج لليتنج وهو استقدس سلام يسفنبات يهونج لليتنج هذه الليلة ليلة عظيمة الخير فهي خير من 1000 شهر لمن قامها إيمانا واحتسابا. نعم سبحان الله شريعة بعززو ملئك يعمنه نوع يلي القدر درجوان ترتو آمنو يقوم بالله سبحانه وتعالى آمنو كالله أجر يميت أيكونو يعمنسو آمنو يقوم سو سلك درجة يزلت يونج. نعم لريت نجمرت ملائكة يوردالو. نعم جبريل يوردال تنزل الملائكة وينزل جبريل عليه السلام فيها بإذن ربهم سبحانه بكل أمر قضاه الله في تلك السنة ملكا بذيك على وس يتوسلون نجرة الهل يزو ملائكة يوردالو بكل أمر قضاه الله في تلك السنة رزقا كان أو موتا أو ولادة كسائي هوني شلال موت لهوني شلال ولادة من ولد لهوني شلال أو غير ذلك مما يقدره الله سبحانه وتعالى ينوسنا والنجر كله يزود نزري وردالو. هذه الليلة المباركة خير كلها من ابتدائها كجمرة جمر ليلة القدر. نعم كجمرة جمر ومالتنا يو ليلة هاي كتلقى وقت جمرو مالتنا ليلة القدر يوم يا موسمياتو لريس يتفعلوا لريس أمي جمرو هاي كتلقى نو من ابتدائها كجمرة بجمرو حتى نهايتها بطلوع الفجر كم مكرشوا أدرس مكرشوا منو يجوه مكدد نونا جوه كم كدرس إيش لنيت سلام يسفن بات يهونج لنيت نشرد الله أكبر.
القدر إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى بمعنى الشرف قدر بلو مالت بمعنى الشرف شرف مالتنا كبر مالتنا والتعظيم بتام يلا درجة مالتنا عن سلذي في إن أنزلناه في ليلة القدر ما ليلة القدر ولمات الجيك بتام يلا أشي هون تلليت مالتنا تلك درجة يلا تلليت مالتنا أو بمعنى التقدير والقضاء ويملكمو يموسنيتو ليلة مالتنا يتشلال نقولوا كله يموسنوا بات ياندامت نعم بزرزر سلم يوجع مالتنا باندامت وس يميكستو بزرزر سلم يوجع مالتنا بزرزر سلم يوجع عندي مالتنا ترجمة يميتكمو ليلة القدر ولا مالت ينوم يملكتو وين دقمو درجة كفي عليه وانا لراسوا مالتنا لراسوا لريتوا الجيب بتام بالحيالات هونش وين نقول كل يوصلوا بات هونش مالتنا لأن ليلة القدر شريفة يتكبرت لك عظيمة تلك درجة لا تلتنا يقدر الله فيها الله بصوت وسنا ما يكون يميون في السنة بامت وسمي كسة النجر مالتنا بامت وسمي كسة النجر يوسنا لنا الله سبحانه وتعالى ويقضيه الله عز وجل يوسنا لنا نعم من أموره الحكيمة بسبب يتولى نعم يهون قد يتمرد ويقضيه من أموره نقرة الحكيمة بسبب يتولى نقرته الله يوسن بات ونج لليس لونج لبسا كلوح المحفوظ تنسو لبسا ودي ملايكة وجه عندي مساء يمدرق بك سلواني مالك ليلة القدر خير تلك آلت بالآيالات يمثلك يهونج بالآيالات لريتنج من 1000 شهر كان بشي وراء يعني في الفضل بدرجة والشرف بكبر وكثرة الثواب والأجر بذلك لريت وس يمجن يهونون عجروش من داوش الله سبحانه وتعالى نباروت يمسداتو يهونون ثوابوش عجروش سبحان الله كان دي في ورق كثمانية صوص آمت بلي يهونالو يبلقالو مام 83 ዓመትን ይበልጣሉ 1000 ወር ይበልጣሉ እቺ በዚህ ሌሊት ውስጥ የሚገኙ የሆኑ አጅሮች ማለት ነው يعني في الفضل لريتوا درجة بلطة سلالات والشرف كبر سلالاتنا وكثرة الثواب أجرو من داوش وموزاتنا والأجر كفياوش نعم بتملكته عندي شيء وروس يميسر ملكام سراوتين بلطة الدنيا لك ولذلك لازم تبال كان هنا من قام إتشللت نعم قوموا يدر عبادة يسرى قوموا يدر تبال تجسروا صلاة يسجد بالشاملة إلى عبادة يسرى انقلفون بمتاو مالك قرآن يقرأ ليون الشنان أذكار يتقلقل ليون الشنان يسجد ليون الشنان ولذلك كان من قام إيمانا أمنه واحتسابا كالله سبحانه وتعالى آجر ما قنيتن يسببونه غفر له ما تقدم من ذنبه يألفون وانجلون الله سبحانه وتعالى يكرتا يا درج اللجال نعم بيكرتا يالفال الله سبحانه وتعالى يلال سبحان الله أقديس نعم إيمانا واحتسابا ما هو اللبس مالتنا عاملوا بس لم يدرقوا هنا اللبس مالتنا عاملوا بس سيادرقوا أي نعم تنزل الملائكة والروح فيها بذلك دليتوس ملائكة وردان جبريل يوردان الملائكة ملائكة عباد باروتناتشو من عباد الله كالله باروتوس يا الله باروتناتشو قائمون يقوموا سيهونوا بعبادته الله عنده مجازات ليلا ونهارا ليتكن مالك ليتكن الله سبحانه وتعالى بمجازات لي كتروا يقوموا يا الله باروتناتشو لا يستكبرون عن عبادته رسول الله كما ملك أي كورم كراتا يسماتهم الله من جزيم يميجزيهم ناتشو ولا يستحسرون أي سلكشوم لك لا يستكبرون ملائكة أي كورم يتكن الله يميجزوناتشو أن عبادتي رسول الله كما ملك نعم كراتا يسماتهم ولا يستحسرون أي سلكشوم لك يسبحون الليل والنهار يتكن الله
የማይገቡት ከሆኑ ጎደሎ ባህሪያቶች ያጠሩታል لا يفترون رفت يلاتشوم رفت يلاتشوم الله من جزيم تسبيح هذا القتال يأتروتال الله سبحانه وتعالى يتنزلون إنني ملائكة وردالو في ليلة القدر بليلة القدر وردالو إلى الأرض ودا مدر وردالو بالخير والبركة والرحمة ودا مدرس وردو بالخير ملكام نقرة نيزو والبركة بركة نيزو والرحمة إذنة نيزو والروح منفس يوردال روح منه وهو جبريل عليه السلام السو جبريل لونا جبريل يوردال مالتنا خصه الله جبريل ليتدرجوا بالذكر بمتأس لبتشو بكنياتهم تنزل الملائكة سيل السمي قوانا برا جبريل والروح قالوا لبتشا يتكسوا لمدنه لشرفه تلك درجة سلالونا وفضله طرفات سلالو مالك طرفات سلالو تلك درجة سلالو مالك سلام هي اتلاليت نعم سلام يسفنبات يهونج لليتنت سلام يسفنبات يهونج لليتنت يعني أن ليلة القدر ليلة سلام يزلت لليتنت سلام يسفنبات لليتنت للمؤمنين لا آمان يوتشي سلام يسفنبات لليتنت لنمان لا آمان يوتش من كل ما خوف كم يسفر نقروت كله የሚያስፈሩ ነገሮች ሁሉ አያገኟቸውም ማለት ነው ሰላም የሰፈነባት ሌሊት ስለሆነች ይኩል መኹፍ አስፈሪ እና አስጊ አስጨናቂ ከሆነ ነገር ሁሉ لكثرة ما يعتق فيها በዚች ሌሊት ውስጥ ነፃ የሚወጡት ስለሚበዙ من النار ከእሳት ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከእሳት ነፃ ከሚያደርጋቸው አላህ ያድርገንና بفضله ورحمته سبحان الله نعم سبحان الله يتلاليت نعم ليلة السلام للمؤمنين من كل مخوف لكثرة ما يعتق فيها من النهار عذرا من النار لكثرة ما يعتق نساء يمي وطس كما بدأتاتو يتنسى فيها بدت للتوس من النار كأسات مالتنا ويسلم من عذابها كأسات قطعكم سلام يميونو سوت بزو سلوانو لأمان وجه سلام يسفربات يونج للتنتشيم حتى مطلع الفجر قوه اسكمي قد درس مالتنا قوه اسكمي قد درس مالتنا يعني أن ليلة القدر تنتهي تلقالك تقواتش مالتنا بطلوع الفجر قوه تقد تلقالك تقواتش مالتنا لانتهاء عمل الليل به نعم قوه تقد يلي السراء سلام يقوات مكناتهم قال يمتاصل هنا مالتنا لانتهاء عمل الليل يلي السراء سلام يلق به قوه تقد مالتنا فجر سمتا قوه تقد مالتنا وفي هذه السورة الكريمة بدت وتكبرت سورة مأرافوس فضائل متعددة بركات يونس الرفات النغنيالن لليلة القدر ليلة القدر بتملكة بركات متعددة يهونو فضائل اندالو ان ملكتالن يتوسنتن انينو الفضيلة الأولى لما جمروا كرفات أن الله أنزل فيها بصوص أورد مهون والقرآن قرآنا الذي القرآن به بصوص بس ما نسوي هداية البشرية سولجوت يمي مربتنا يمي كنبت يهونون قرآن يورد بات مهونو إتلاليت الله سبحانه وتعالى وسعادتهم إدلنوت يميون بات القرآن يورد بات لاليت مونا في الدنيا بكربيتم على موس إدلنوت يميون بات والآخرة بمترشوهم على مسلمانتنا بمترشوهم على بكربيتم على موس እድለኞች የሚሆኑበት የሰው ልጆች የሚቀኑበት ትክክለኛውን መንገድ የሚጎናጸፉበት የሆነውን ቁርአን ያወረደባት ሌሊት መሆኗ الفضيلة الثانية ሁለተኛው ትሩፋት ما يدل عليه استفهام የሚያመለክተው ማለት ነው ወደፊት وما أدراك ما ليلة القدر የሚለው ማለት ነው ምን የምታውቀው አለ ስለላቀችው ሌሊት ለይለቱል ቀድር ምን የምታውቀው አለ የሚለው ማለት ይሄ እስቲፍሃም ይባላል አንድ ነገር
መጠየቅ ማለት من التفخيم ማጉላትና والتعظيم ትልቅ ግዝፈት መስጠት ማለት ነው ተፍኺም ማለት አንድ ነገር ማጉላት ማካበድ والتعظيم درجውን ከፍ ማድረግ في قوله وما أدراك ما ليلة القدر የሚለው ላይ الفضيل የምታውቀው ነገር አለ የለም ምን ያታውቀው ማለት ነው አላህ الفضيلة الثالثة ሶስተኛዋ ትሩፋት أنها يتللي خير بالآيات لليس موضوع من ألف شهر كعندي شورات يمتبل مهونا مالك الفضيلة الرابعة أردت أنها فضيلة أن الملائكة ملائكة وجه تتنزل فيها برفا بذك لليتوس ودمدر يمي وردو مهوناتو وهم ملائكة وجه لا ينزلون يوردوا الجموس ولا يدرس يوردوا إلا بخير ملكام نجر يزونجي والبركة بركان يزونجي والرحمة إذنة يزونجي الله لباروتو لدقاق باروتو بذك لليتوس قموا عبادة يسروا نعم كالكفاتو تنستو عبادة يسروا لم يسلبوت يمنع كفافلوني ونا خيرنا بركة رحمة يزونو يمي وردت مالتنا الفضيلة الخامسة أمستنيو أنها أصوات سلام نج سلام يسفنبات نج لكثرة السلامة فيها بالطاوس سلام يبزق من العقاب كتلايو كتاتوتنا والعذاب كتلايو عذابوش سبحان الله سلام سوت يميون بات ببزات سلام يميون بات ذلك سلهونج أنها سلام لكثرة السلامة فيها سلام يبزقبات من العقاب السلام من العقاب كتقات والعذاب كتلايو عذابوش بما يقوم به العبد عند باريا بميقوموا مكنيت من طاعة الله عز وجل الله سبحانه وتعالى متعزز بتملكة معنا بذيك لليتوس الله يمتعزز سوى باريو سلمكم عبادة سلمي ترى سلزف كالله قطعتنا كالله عقاب نعم نسأل يوطابات يونش لليتنتشي سلزف سلام يبزابات يونش لليتنتشي سوّج يا الله دقاق باريوش آمانيوش كتنايي قطعت نسأل يوطبت كتات نعم نسأل يوطبات ذلك سلونش مرض الفضيلة السادسة والسادسة وفضيلة أن الله أنزل في فضلها يسوع الرفات بتملكته يا ورد مغنو مالته أن الله أنزل في فضلها سورة كاملة نعم عند مراف يا ورد مغنو الله سبحانه وتعالى تتلى يمت النبي ونتش المراف إلى يوم القيامة كما قدرت مالته سورة القدر مالته إن أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر بقى لا يتشي معرف نعم يصن هون يتابع تملكته يمتقد ونتشن معرف إلى يوم القيامة كما قدرت لذلك عالم فسقامي مكسة بيت فلت اسكم مكسة يمتن بيونتشن معرف ما وردوا ملكه ومن فضائل ليلة القدر كالات صرفاتك مكاكل كالات درجة مكاكل ما ثبت في الصحيحين من حديث أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نعم أو نجي ليلة الدرجة إلا لك كم يملك نتوج مكاكل أبو هريرة يذكر في حديث الله ملكني عليه الصلاة والسلام اللي بلال من قام يقوم ليلة القدر يقوم إيمانا يأمن سوى إيمانا بالله بالله يأمن سوى اللي لقمو يتشللت عبادة بمسرات ومو لم يدروا باروتو الله يزدجو يهونا ثواب أجر الله بالزم يأمنه ملك واحتسابا كالله سبحانه وتعالى أجر يمشى يمفلقم هنا زنبلو بشام يقوم يدلم إيماننا احتساب أنه لك نبروت ما ملك اللبت غفر له ما تقدم من ذنبه يالفون وانجلون الله سبحانه وتعالى يكر يلوان يالفون وانجلون الله يكر يلوان لمهنو ليلة القدر هل تختلف ليلة القدر باختلاف البلدان حقروك سلم الله يو ليلة القدر اندو تلا يالتين لا لمثالي ليلة القدر نعم بتملكته لمثال صوم رمضان بتملكته في قبام شو قام سوت لله يشرك عندها قراتشو مالتنا شركان عند አይተውም የሚጾሙት አይተውም የሚያፈጥሩት ማለት ነው ዓለም ላይ ሰዎች ሊለያዩ ይችላሉ ጨረቃን አይተው ይጾማሉ ጨረቃን نعم አይተው
ያፈጥራሉና ማን ነው ጾማቸውን ማን ይቋጫሉና ለይለቱል ቀድር ግን እንደ አገሮች ሲለያዩ ሰው ሲለያያለች لا ليلة واحدة نتفق عند الليل ولو اختلفا نعم دخولها بالنسبة للبلدان ومن بتملكتا سوج نعم لما يصومون ما نقول بالله يملك أي نعم لك لمثالي نعم عند الله أهاي ستسأل نعم ليلة القدر كهونك مالتنا إنه بالتالي هاي مسنيو ليلة لاي ويم هاي سواتنيو ليلة لاي بسهون ليلة وما قر لاي عنده عند غروب الشمس نهارهم نعم تقرأ تون على مالتنا يتأهي مثلك إلا أيان أقرأ عالم لا إلا أيان عند عالم مثالي باهو الوقت ተኝተው ሊሆን ይችላል እኛ ገና አሱርም አልተገርንም እነሱ ግን የተኙ ሰዎች ሊኖሩ ይችላሉ ለሊቱ ነው ማለት ነው ነገር ግን ሁሉም ጋራ ፀሐይ ማለት ነው ስትጠልቅ 27ኛው ላይ ከሆነች ፀሐይ በምትጠልቅበት ወቅት ትጀምራለች ማለት ነው ሁሉም ሀገር ላይ ማለት ነው ሁሉም ሀገር ላይ በዚህ መልክ ነው አትለያይም ነው አንዱ ሀገር ላይ አንድ ሌሊት ሌላኛው ላይ አንድ ሌሊት ስለሚለያዩ ሌሊቶቹ ማለት ነው እንደዛ የሚባል ነገር የለም ተኩኑ ሌላ ዋሂዳ አንድ ሌሊት ነው የምትሆነው ይላል على كل حال እችን ለይለቱል ቀድርን ኢማንን ወህቲሳበን ቁሞ ያደረ ማለት ቁሞ ያደረ እችን ሌሊት ቁሞ ያደረ የሆነ ሰው ማለት قوموا يدرى إيمانا واحتسابا يعني إيمانا بالله والله سبحانه وتعالى يمنسهون وما أعده الله يزقى الجوبة ولم يمنسهون من الثواب أجر مالتنا أجركم للقائمين فيها بذلك لليس قوموا لم يدرس مالتنا بذلك لليس قوموا لم يدرس الله سبحانه وتعالى يزقى الجو نعم على النمر يزقى الجو على النمر إهنن بذه يامنه هنا مالتنا بذه يامنه هنا واحتسابا للأجر كفيانا يمي أيكنا يمي شاسوان وطلب الثواب أجرنا فلاقوا معنى كفيانا من دان يمي شانا يمي فلقسوان قوموا يادر عبادة يسران مالتنا وهذا إذا مو حاسر يمي جنينو لمن علم بها ليلة القدر يا وقت له نسو ومن لم يعلم ያላወቀ ለሆነው ሰው ምክንያቱም ለይለቱል ቀድር አላህ ተባረኩን ያታውቃቸዋል የሚያታውቅበት አጋጣሚ አለ ወደዚህ ያለ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ህልም አሳይቷቸዋል አላህ ማለት ነው ዛሬ ለይለቱል ቀድር ለመሆኑ ህልም አሳይቷቸዋል ፈጅር ላይ ለሊት ዝናብ ዘንቦ ፈጅርን ስትሰግድ ውሃና ጭቃ ላይ ስጁድ ታደርጋለህ ብሎ አላህ በህልም አሳይቷቸው ነበርና ያም ነገር እንደዛው ተከሰተ ማለት ነው ስለዚህ ለይለቱል ቀድር ዛሬ ሌሊት መሆኗንም አለመሆኗንም ላላወቅም አላህ ይህን አጅር አያሳጣውም ነው የግድ ዛሬ ለይለቱል ቀድር መሆኑን ማወቅ አለብህ አትባልም አጅሩን ታገኘው ዘንድ ማለት ነው ለይለቱል ቀድር ዛሬ መሆኗን አወቅም አላወቅም أجر أي قربهم نو وهذا يهدم حاصل يجنان لمن علم بها ليلة القدر لا وكم مالتنا ومن لم يعلم لا وكم لأن النبي صلى الله عليه وسلم مركنه لم يشترط العلم مركنه عليه الصلاة والسلام علم شرط على درم ما وكل من بها ليلة القدر ما وكل مالتنا في حصول هذا الأجر أجر يا جنيزين يالفون وينجرون ولو الله يكري لوال يملون أجر يا جنيزين ማወቅ አለብህ ዛሬ ለይለቱል ቀድር መሆኑን ማወቅ አለብህ ሸርጥ አስቀምጡምና መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም ይሄ ደግሞ ሸርጥ ካላደረጉ ነዓም በአወቀም አላወቀም አጅሩን ያገኛል አወቀም አላወቀም አጅሩን ያገኛል نعم يجد ما وقع اللبه أي بالم عند سو مالك
وليلة القدر في رمضان برمضان وسنالته لأن الله أنزل القرآن فيها قرآن بس وسلا ورد بليلة القدر مالته وقد أخبر الله بمبارك سنقرأ أن إنزاله في شهر رمضان قرآن يورده رمو برمضان مونون الله نقرنا قرآن يورده برمضان مونون نقرنا قال تعالى إنا أنزلناه في ليلة القدر مجمّر قرآن بليلة القدر أو الرنوان وقال اللي شهر رمضان يا رمضان ور الذي يانو أنزل في قرآن يورد بتي وليلة ليلة سلزم ليلة القدر برمضان وستبتشان على شو مالته لمن ليلة القدر قرآن يورد بات ليلة شولان قرآن دمو برمضان ورنو يورده أي نعم فبهذا يهنن من درجة بمدرك يهنن بمن مركز تعين نعم قدته هنا مانو أن تكون مهنا ليلة القدر مهنا قدته هنا في رمضان برمضان بتشامونه يقدم المال فبهذا تعين يقدم المال بقدته يقدم أن تكون مهنا ليلة القدر مهنا يقدم في رمضان وهي سواء موجودة يتجنيشنك في الأمم بهلم هبرة سوس علتشي وفي هذه الأمة بذلك مسألة إلى يوم القيامة كامات أندرسا بنبي عليه الصلاة والسلام لا يتشامل الجدوى وهي موجودة في الأمم كنبي عليه الصلاة والسلام نعم بذلك بنبرتم هزبوت نبرتنا أي نعم طيب صحيح الشيخ ابن عثيمين بديت ما بتشام من اللي إلى الاتمام قل أجرى نعم بديت يتجدب له إلى الوليد عندما يوم مالك السؤال ليلة القدر المتبانو بقدم تولدوش مسنبرتنا وهي موجودة في الأمم بتلاقي هزبوت مسنبرت وفي هذه الأمة بدت مسألة إلى يوم القيامة كما تدرسون تكترالتنا لما روى الإمام أحمد مرة جمالنا إمام أحمد يقول والنسائي عن أبي ذر رضي الله عنه أبو ذر واضي بما درك مالتنا أنه قال أبو ذر يا رسول الله يا الله ملك النووي أخبرني اسكي نقرون عن ليلة القدر ليلة القدر نقرون أهي إسواء في برمضان وسنا ويالتون أم في غيره ويس كرمضان وش بالوراتوች ውስጥ ትገኛለች ንገሩኝ ብዬ መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰለም ጠየቋቸው ይላሉ አቡ ዘር ማለት ነው ከዛም የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ ሲጠይቋቸው አخبرني الليلة القدر أهي في رمضان أم في غيره ነው ከዛም መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ قال بل هي في رمضان أي برمضان وسط نجبروا ملكنا عليه الصلاة والسلام تناقروا ماذا أيضا أسوا برمضان وسط بشانتي بملك الله ملكنا عليه الصلاة والسلام لا أبو ذر ملك الله كملك بل هي في رمضان برمضان وسط نجي يبتغنيو برمضان وسط نو بلو نعم نبي عليه الصلاة والسلام ملك الله كملك أهي في رمضان الصلاة برمضان وسنتين وينس كأم في غيره وين كرمضان وشبالو وراتو تستجن يالج بلو أبو ذر لدي يقول الله من عليه الصلاة والسلام من لاج سألتم مالك يا الله من عليه الصلاة والسلام من قالوا بل هي في رمضان سلسل برمضان مشارك منه قال تكون مع الأنبياء كذام لقمون من قالوا تكون تونالك مع الأنبياء كنبيات وشجرام تونالك كل نبيات وشجار نبرج لمرض أي نعم كنبيات وشجار تونالك ما كانوا نعم إسكالوا درس مالك قال تكون مع الأنبياء أبو ذر تديكم نالو أبو ذر يجي مانو قال أبو ذر تكون تونالك مع الأنبياء كنبيات وشجار ما كانوا إسكالوا درس فإذا قبضوا نبيات وشجار الله سيقول لك رفعت النسالك أم هي إلى يوم القيامة ويس كما قدرت تكتلالك من إياك يقربوا لتنيا مالك
أبو ذر يقرب الطياق منهم تكون مع الأنبياء كانوا يأخذون لك ما كانوا اسكالوا درس بهوت فإذا قبضوا الله سيقال لك ورفعت النسان لك أم هي إلى يوم القيامة ويس كما كان درس كتلالك قال ملك عليه الصلاة والسلام قالوا بل هي إلى يوم القيامة أيضا لم كما كان درس كتلالك ملك عليه الصلاة والسلام الحديث نعم حديث كما درسوا أنبوا إلى نعم حاكم زجوتان حاكم حديث صحيح على شرط مسلم ولم يخرجه ونقل عن الذهبي أنه أقره والله أعلم لأنه الشيخ ابن عثيمين رحمه الله تعالى نعم قال بل هي إلى يوم القيامة الحديث لكن فضلها نقرق يزيد في ليلة القدر درجها وأجرها يمتاز بين يوم من لا يختص يليال والله أعلم الله يوقعنا يليال بهذه الأمة بدت أمة يليال እንጂ ለይለተ ቀድር በሁሉም ነብያቶች ጊዜም አለች ቂያማ ቀን ድረስ አለች የሰዎች ሁሉም ነገር የሚወሰንበት ከለውሐል መህፉዝ نعم ተለይቶ የሚወጣበት የሆነው ለሁሉም ኡማ ይመለከታል እቺ ለልት ደረጃ ያላት መሆኗ نعم ሁሉም ነብያቶች ወቅት ላይ አለች ግን አጅሯ ትሩፋቷ ታንዲሺ ورب لا يتبلغ على جميل أجر الذي أمة يتلينه كما اختصت هذه الأمة أمة التي يتلو بفضيلة يوم الجمعة بالجمعة طرفات من جمعة بمئة طرفات